کیونکہ ساݙے ڈی جی خان دا سب توں وݙا قاتل جیڑھا ہے نا، شاکر حجاݨا ہے۔ جتنے وی فساد پھیلائن، ہیں پھیلائن۔ شاکر حجاݨا ایں دنیا دے وچ نہیں رہیا۔ شاکر حجاݨا جیڑھا ہے نا، اپݨے زخمیں دا تاب نہ لاتے ہوئے ایں وقت او جاں بحق تھی چکیے۔ ہیں خبر دی کیا حقیقت ہے، او تہاکوں میں ݙسینداں۔ کیا اے خبر سچ ہے یا جھوٹ ہے؟ لیکن سنگت، بہتر جیڑھا ہے نا، اللہ دی ذات ڄاݨدے۔ سوشل ذرائع دے مطابق بالکل اے خبر کنفرم آہدے پن جو شاکر حجاݨا جیڑھا ہے نا، او زخمیں دا تاب نہ لاتے ہوئے او جاں بحق تھی ڳئے۔ لیکن ہونکوں مارݨ دے واسطے زنگلانی قوم وی پہنچ چکیا ہا اور پولیس وی ڳیا ہا۔ لیکن ہݨ جیڑھے خبر آندے پن اور ہݨ جیڑھے ذرائع ݙسیندے پن، ایں وقت جیڑھا ہے نا، شاکر حجاݨا ایں دنیا دے وچ نہیں رہ ڳیا اور او وفات پا چکے۔ جیڑھے ہے نا، تہاکوں پتہ ہے، اوندی فائرنگ دے وچ ہک فائر لڳیا ہا، زخمی تھیا ہا اور زخمیں دے وچ 2، 2.5 گھنٹے ہسپتال رہ ڳئے، لیکن او ہݨ ہیں وقت ایں دنیا دے وچ کائنی رہیا۔ سنگت، اڄ شاکر حجاݨا کوں جیڑھا ہے نا، مطلب ابراہیم چکرانی تے یا جیڑھے ابراہیم گینگ آلے ہن، انہیں جیڑھا نا شاکر حجاݨا اتے حملہ کر ݙتے اور ہونکوں اتنا شدید زخمی کیتے نے، اتنا شدید زخمی ہے، فی الحال او ہسپتال دے وچ ہے۔ لیکن شاکر حجاݨا دی وی فائرنگ دے وچ ہک زنگلانی دا چھوہر ہے، او وی جاں بحق تھئے۔ لیکن حقیقت تاں اے ہے، شاید ہوندے اڄاں ݙیہاڑے ہن، بچ ڳئے، لیکن فی الحال او شدید زخمیں دے حالات دے جیڑھے نا ہیں وقت دے وچ ہے ہسپتال دے وچ۔ باقی شاکر حجاݨا دے مرݨ دے نال حقیقت ہے لوک ٻہوں خوش تھئے ہوسن، اور سارے بلوچیں دا شاید ہی اڄاں تک قسمت خراب ہے جیڑھا شاکر حجاݨا اڄاں تک وی بچ ڳئے۔ تے باقی ݙوجھی ڳالھ ہے تے فی الحال تک کوئی ایسی رپورٹ کائنی جتھاں جتھاں شاکر حجاݨا دی جاں بحق تھیوݨ دا جیڑھا ہے نا کوئی اطلاع ݙتا ڳیا ہووے۔ لیکن فی الحال تک او ہسپتال اچ، تصویراں وی ساکوں موصول تھین اور میں فی الحال خود وی ڈی جی خان دے جیڑھے سنگت ہے اوندے نال کانٹیکٹ کرݨ دی کوشش کریندا پیاں۔ جوں ہی کوئی تازہ ترین خبر ملسی میں ضرور تہاݙے نال شیئر کریساں، لیکن تساں ایں وقت تک میرے پیج کوں فالو کر گھنو۔ تے جوں ہی نواں خبر ملسی انشاءاللہ تہاݙے کنے شیئر کریساں۔ لیکن جیڑھا زنگلانی ہک چھوہر جاں بحق تھئے، انہیں دا جیڑھا ورثا ہن، ہوں لاش کوں رکھ تے احتجاج کیتی پن، او آہدن اساں پہلے شاکر حجاݨا کوں مریسوں تے تاں دفن کریسوں ایکوں، کیونکہ ساݙے ڈی جی خان دا سب توں وݙا قاتل جیڑھا ہے نا، شاکر حجاݨا ہے۔ جتنے وی فساد پھیلائن، ہیں پھیلائن صرف۔